On a parlé la dernière fois du dosage. Aujourd'hui, on va continuer l'explication du dosage. Alors, on a écrit le matériel d'un dosage acido-basique. أستاذ أنا فتت ها؟ Quoi? أنا آلاء فتت. Oui, ça va, Esther. Alors, quels sont les matériaux nécessaires pour réaliser le schéma d'un dosage? Faire attention, monsieur. On a dit ou bien un dosage volumétrique en utilisant un pH mètre, ou bien عندي الدوزاج استاذ بعمل réalisation le schéma de dosage من دون le pH mètre بس en utilisant un indicateur coloré. Ça va? Oui. Il faut bien distinguer entre deux types de dosage. عندنا استاذ dosage colorimétrique يلي هو عبارة عن الدوزاج et on indique ou on détecte le point d'équivalence d'après le changement de couleur à l'équivalence, ou bien un dosage en utilisant un pH mètre. Ça va? Oui. schéma de dosage colorimétrique يعني en utilisant un indicateur هي اللي شفناها بالفيديو, والدوزاج en utilisant un pH mètre هيدي الشيما اللي موجوده قدامكم استاذ. Vous êtes responsable de tracer, de dessiner un schéma annoté du dosage. واضح الحكي. On a écrit ça. On continue. La procédure, vous avez écrit la procédure quand même, صح? Oui. Oui. Je répète, au début, on fait rincer la burette graduée avec l'eau distillée, puis avec la solution titrante. Ici, c'est la solution basique. Et puis, on remplit la burette avec la solution titrante. Puis, à l'aide d'une pipette jaugée de X millilitres, on prélève la solution acide et on la verse dans un bécher contenant un turbulent ou un barreau aimanté, un barreau magnétique, comme vous voulez. Plonger l'électrode dans la solution du bécher ou prendre le pH. C'est le pH au début de la réaction, c'est le pH du milieu acide. يعني هيدا الPH هو الPH 0 في يسميه أنا. يعني هيدا الPH la solution acide. Ajoutez 1 millilitre de la solution basique. Homogénéiser puis mesurer le pH. Lorsque le pH varie brusquement continue en ajoutant 0,5 de la solution basique. يعني سيس أول شيء نبلش نزيد 1 مليلتر بس تلاقي إنه الPH بلش ياخذ grand décalage بالفالور اللي له بنصير ننزل يعني 0,5 مليلتر بس يبلش عنا حتى نحصل هون عم نعمل دوزاج pH métrique. يعني ما في عندي indicateur coloré. Yeah. Répétez l'addition de volume et mesurer le pH. نرجع نرسم. نحن أخذنا استاذ وصلنا لهيدا التابلو. Vous avez écrit le tableau. Oui. Oui. Et vous avez dessiné très bien. Qu'est-ce que j'ai dit? On a dit que ce tableau ou ce graphe, la courbe, est formé de 3 parties. C'est très important. D'accord, Tania. C'est très important, monsieur, d'analyser ou de décrire ces 3 parties. Il y a un A, B, C, D. Laissez-moi expliquer quelque chose. Monsieur, هيدا الPH هون هيدي البوان هي الPH la solution acide. Pourquoi? Parce que le volume de la base est 0. Yani avant de commencer le dosage. Ici, c'est le pH De la solution basique. Entre ces deux pH, on va parler de la réaction entre un acide et une base.
et comment le pH varie. Estèse, puisqu'on a dans le bécher une solution acide, alors le pH initial c'est plus petit que 7. Pour cela, la courbe a cette forme. Mais si on a dans le bécher une solution basique, on va faire le dosage de cette solution basique par une solution acide. La forme ou l'allure de la courbe, c'est comme ça. هلا اكيد صار هون بينزل على البارتي فينال بس بنبلش من وين استاذ؟ صافا؟ من فوق لتحت. فاذا هون عندي هذا البي اتش انيشيال للباز وهون البي اتش فينال لما يصير عندي الميليو تحت اسيد يعني لو كنا انكسي دو لاسيد كمان استاذ عندي 3 باليي ميم اكسبليكاسيون اللي حنعملها لهيدا الكول. طيب استاذ بهيدي الباليي من هون لهون يعني قبل الايكيفالونس قلنا انه الباز سي لو رياكتيف ليميتون. واضحه ولا لا؟ Oui. Puis, on a dit à l'équivalence, les deux réactifs réagissent en proportion stoichiométrique. خلصوا à l'équivalence ما عادش عندي لا acide ou la base. Réagit totalement. Puis, après l'équivalence, on ajoute quelques millilitres de la base. Alors, la solution devient basique. Donc, la base, ici, c'est en excès. Donc, l'acide, c'est le réactif limitant. Vous devrez bien savoir, en chaque partie, quel est le réactif limitant, quel est le réactif en excès, pour bien faire le calcul. استاذ ممكن dans certains cas ما بعطيكم تابلو بعطيكم 5 بوان بعطيكم على الفي ايجال 0 لما الفي هي بين الزيرو والفوليوم ايكيفالونس لما في ايجال في ايكيفالونس ولما في بين الفي ايكيفالونس وفالور اوكي وفينا ناخذها على تكون هي على الانفيني سافا ما في مشكله. المهم on va faire une application et savoir comment peut-on calculer le pH dans certains cas et comment peut-on tracer l'allure de pH. هلا بس نخلص من الاكسبليكاسيون نعمل استاذ ابليكاسيون عليه. Cette courbe est croissante. De 1, il faut dire que la courbe, c'est croissant. لو كان الدوزاج base fort par un acide fort, كان الكوربة تكون décroissante. Elle est formée de 3 parties. La première partie qui forme un palier, le pH varie très lentement. La deuxième partie, le pH courroie pour subir un saut, la courbe présente dans cette partie un point d'inflexion. وانتم بتعرفوا اكثر مني شو يعني point d'inflexion بالمات. La troisième partie, le pH varie très lentement et forme un second palier, la courbe tend vers une asymptote horizontale. J'ai expliqué ça. Qui a une question? مش سؤال هلا نحن هون تابعين لدرس البي اتش مزور للبي اتش او درس الاسيد. استاذ هو كله نحن هيدا ان سول شابيت كل شيء عم نحكيه اسيد باز هيدا سول شابيت. Oui. بس هلا نحن عم نحكي ببارتي دوزاج هو dernière partie de ce chapitre. Vous avez écrit ça? Oui. Les autres? Moi, oui. Non, استاذ. Yalla, commencez à écrire. Alors, analyse de la courbe ou d'écrire la courbe, c'est comme ça.
أساس بدنا ندرسهم للديكرير للكورب، لازم أعرف إنه هيدا الكورب مؤلف من 3 باليي، يعني 3 عندي 3 بارتي، عندي 2 باليي وعندي ان سو. On va voir comment peut-on détecter le pH à l'équivalence graphiquement. هلا استاذ نحن بنعرف اناسيد فور مع باس فورت لما يكونوا réagissent en proportion stoichiométrique يعني on obtient une solution neutre où le pH 7, ça va. Mais graphiquement, on va voir comment peut-on indiquer, comment peut-on préciser le pH à l'équivalence. Yeah. ماشي الحال أستاذ. يلا les autres. Oui. Oui. طيب هون استاذ رح نحكيها en général هون بالعكس كمان. Cette courbe est décroissante. Elle est formée de 3 parties. La première partie qui forme un palier, le pH varie très lentement. La deuxième partie, le pH décroît pour subir un saut, la courbe présente dans cette partie un point d'inflexion. Au troisième partie, le pH varie très lentement et forme un second palier, la courbe tend vers une asymptote horizontale. هن ذاتهم استاذ بس هون مش هون لازم نكتبها بالعكس. هونيك كرواسونت هون ديكرواسونت ودو باليي موجود دو باليي. أستاذ نكتبهم صح؟ وي وي اكيد استاذ. بس أستاذ مش لازم يكون 1 و 3 بالعكس؟ الان والتروا بالعكس ليه؟ عشان عكس اللي كتبناه قبل. لا استاذ مش عكس، الفكره انه بدي ابلش بالعكس، انه هونيك الكورب كان كرواسونت، هون كان دو كرواسونت، بس هيدا الفرق. هي بس بتفرق بالبارتي 2 مش هيك؟ وي. وبدل ما يكون البي اتش بالاول اسيد، هون البي اتش انيسيالمون بازيك لانه عندي باز دون لو بيشير. هون استاذ عم نحكي دوزاج دون باز فور باغ ان اسيد فور. الكورب اللي قبل كان دوزاج دان اسيد فور باغ اون باز فور. استاذ انتوا لازم تشكروا ربكم على فكره السنه يعني، لانه ما في اسيد فور باز فاب انه بهيدا المبدا يعني. هلا اكيد بتعبوا شوي بالجامعه بس انه كنفسيا مرتاحين هيدي السنه بالدروس، لانه الاشياء الثقيله استاذ كلها انشالت. يعني مثل ما بيقولوا الاشياء اللي بتخلي التلميذ يكسر راسه مزبوط ليفهمها وهيك كلها انشالت. نحن مكسر راسنا من الأوضاع يا أستاذ. ما هو عشان هيك يعني منيح، لو ما هيك يعني كارثه كانت. استاذ بيحكي لي خيي الشيمي بالجامعه كثير صعب يعني. كثير صعب. ايه في بايو كيمستري يمكن او شيء بيقول لي فيها
ايه كثير صح، ثقيلة. يعني في مواد ثقيله، في مواد بدها درس، وليك بالنهايه برجع بقول لك انا لما التلميذ يحب الاستاذ والاستاذ يعطي عن جد بضمير، انا برايي ما في شيء حيكون اسمه صعب. انا ما صح. بنكر انه في عندك في دكاتره بالجامعه ما في اجلى، يعني احلى من الشرح اللي لهم، ما في اجمل من شرحهم، بيعطوا بضمير. في عندك دكاتره استاذ بتزت معلومات ذات والتلميذ كسر راسك فيها انت فهمها. يا خلصنا؟ بس شوي. اوكي. فاستاذ يعني ان شاء الله بالجامعه اول شيء اساسا بتشوفوا الفرق بين المدرسه والجامعه. هلا الحلو انه بكون صار عندكم استقلاليه اكثر، بس كمان بدكم تعرفوا شغله انه الجامعه ما تفكروا انه شيء سهل او شيء تسليه او هو كزدوره، لا بالجامعه بدنا نكون مسؤولين اكثر، مثل ما صرنا مستقلين اكثر بدنا نكون مسؤولين اكثر لحتى نقدر نتخطى هودي السنين. لانه عن جد الواحد القرار له يا اما بقرر ما يدرس ويعني بيحرم حاله من السنين، او بياخذ قرار انه لا بده يدرس ولا يقطع كل سنه بسنتها وما بيحمل مواد ولا بعيد ولا سنه. يلا لما خلصنا استاذ. Oui, monsieur. طيب point caractéristique de la courbe. هلا استاذ بالبوين caractéristique de la courbe انا عندي هو 3 نقط هو caractéristique. انا je veux expliquer كمان en plus، بس ما انه بوين caractéristique، يعني هن بس بوين بهموني، هن بين بدنا نشرح كمان que se passe si le VB c'est entre 0 et volume VB équivalence، ou bien le VB équivalence هلا plus grand que VB équivalence يعني على البي اتش limite ça va. طيب استاذ le pH initial à VB égale 0, j'ai expliqué ça dans la courbe, n'est-ce pas? Oui. وعندي les points d'équivalence le PHE à VBE. هون استاذ لانه دائما عم بيشتغل فور مع فور، فاذا le pH à l'équivalence doit égal à combien؟ 7. À 7. وال pH limite يعني le pH à la fin du dosage، يعني هو le pH la solution T30 اذا بدكم، او بلا ما اقول la solution T30 pH final dans la solution يعني dans le bécher. Ça va؟ وهيدا le pH initial dans la solution acide. هون dans la solution يعني وين؟ بالبشر. لأنه ال pH متر عم بيعطيني الفالور لل pH dans le bécher. واضح؟ Oui. يا منكفي. انتوا يا طلاب بالكلاس 11 نعرف استاذ à l'équivalence les réactifs ont réagi en proportion stoichiométrique. يعني la réaction de la réaction هي OH- plus H3O plus nous donne 2H2O. À l'équivalence, le N de l'acide apporté dans le bécher بتساوي ال N للباز versé de la burette. اكيد هون استاذ لانه هو ديجا سور 1، يعني هون رح احط لكم انا عشان ما تفكروا دائما هو نومبر دو مول بيساوي نومبر دو مول، لا هو الرابور على الرابور. يعني CA VA est égal CB VBE، donc CA est égal VB VBE sur VA. Alors, à quoi est égal le pH à l'équivalence et comment peut-on déterminer graphiquement le point d'équivalence? Vous pouvez écrire
استاذ حدا عنده مشكله بالكالكول على l'équivalence؟ نعم. لا ماشي حال. ما احلاكم بتقولوا وي يعني كل الشغل اللي اشتغلناه بالكلاس 11 على الدوزاج وتجوا تقولوا لي مثلا هلا اوكي يمكن واحد بينسى اثنين بينسوا بيقطعوا بالصف اكيد ما عندي مشكل بس تلاقي الكل مثلا ناسي مشكل. شباب صبايا برجع بعيد celui qui a une question sur le calcul à l'équivalence il peut me demander maintenant ما تتركوا شيء لبعدين. شو عندي وي تفضل. البيورات بنحط علي ما عم او بسمع عم السوليسيون بقطش علي عم بقطش انه الكونسنت علي ما عم بسمع شيء. بالبيورات بنحط اذا في مجال هلا زمان اكتب لي الكيستيون على الشات استاذ لانه ما عم بسمع شيء. Dans la burette, on met la solution dans la concentration connue. هو بالمبدأ استاذ يعني en général هو la solution connue هو اسمه solution T30 dans le bécher هو attitré يعني à doser à trouver sa concentration يعني 99% بنشتغل هيك. هلا dans certains cas لا بنحط فوق بالعكس يعني فوق بكون عندي الكونسنتراسيون inconnue. خلصنا كتابة استاذ؟ oui. Yeah. On détermine le pH à l'équivalence en se basant sur les espèces chimiques présentes dans la solution. فإذا à l'équivalence, les ions H- H3 au plus sont épuisés totalement, sont consommés totalement, on réagit totalement. Donc, les espèces présentes dans la solution dans les ions sont les ions indifférents et l'eau. Alors, la solution est neutre. طيب استاذ أنا حافترض حطيت HCl plus NaOH بيعطينا NaCl plus quoi H2O. فعليا هي l'équation de dissociation ionique هي H3O plus Cl- plus Na plus OH- تعطينا Na plus Cl- plus H2O. سامعيني استاذ؟ اوكي. فاذا استاذ لنكتب الايكواسيون ايونيك نت سالم مع سالم ان ا بلس مع ان ا بلس هن مش منهم بالسوليسيون هن موجودين بالسوليسيون بس هو فعليا الرياكسيون هي H3O plus OH- تعطيني 2H2O. فاذا dans la solution عندنا Na plus عندي Cl- وعندنا H2O H3O plus و OH- خلصوا هن réagissent en proportion stoichiométrique. Alors monsieur لما يكون في عندي solution بس بقلبه Na plus يعني ion spectateur مع الO يعني هيدا solution neutre. فإذا à quoi égale le pH de cette solution est égal à 7. Donc le pH équivalence est égal à 7. على طول بنشتغل على 25 دوغري استاذ. بالمبدأ oui.
ما هو اذا غير استاذ بيعطيك الكا اجباري حتى تقدر تعمل كالكول pour trouver la valeur correcte de pH dans une solution neutre. مثل ما شفنا باكزرسيس اللي مرق معنا. مسيو سؤال، وي هدى. هي ال H2O مش بتضلها تعمل شو اسمها؟ بروهيدروليز أو هيك شيء؟ اوتوبروتوليز وي موجوده أوتوبروتوليز. الاوتوبروتوليز. فالبي اتش مش حيكون بالضبط 6 صح؟ بلا بالضبط. وي يعني تقريبا سات، ما هو مليون نوتر. نحن عم نحكي عن او بيور يا هدى. ما هي الاوتوبروليز مش بتصير بالاوبيور؟ وي ما هيدي انا اذا بدي اكتب الايكواسيون دوتوبروتوليز خليني نشوف اذا بعد في حدا. ما هي استاذ 2 H2O H3O plus HO-. On a déjà démontré que dans l'eau, la concentration de H3O+, بدها تساوي الكونسنتراسيون لل HO- بتساوي 10-7. يعني البي اتش بيكون 6. اوكي. فإذا ال pH est égal moins log H3O+, حيساوي 7. واضح؟ وي ميرسي. De rien. يلا بنكفي استاذ. On continue. يلا بعد عندي 2 idées بنخلص تقريبا. بيبقى عندي بدردش انا وياكم بكره رح نحكي بشغلتين استاذ، رح نحكي بالكرمال امتحان ورح احكي كابليكاسيون. طيب comment peut-on déterminer le point d'équivalence؟ لما اقول point d'équivalence يعني pH وفوليوم. méthode de la tangente. شو يعني استاذ الميثود de la tangente؟ يا استاذ عندي شيء اسمه méthode de la tangente parallèle. بدنا نفهمها ونشتغل عليها كثير منيح. أنا أستاذ بعد ما أرسم الكورب بيقول لي déterminer graphiquement le point d'équivalence. هلا أنا بعرف إنه سات. أوكي؟ متذاكر بالريبونس. في عندي شيء اسمه méthode de la tangente parallèle. شو بتقول لي هيدي الميثود؟ أستاذ وين في عندنا نحن؟ هون. شفنا؟ بجيب المسطرة وبرسم 2 تانجنت باراليل هون على مثل اذا بدكم محل ما بلش يتغير الفالور للبي اتش على الزاويتين. ماشي الحال؟ بدي ارسم تانجنت يكونوا باراليل. ها هيدا اول تانجنت وهيدا ثاني تانجنت. منيح؟ بيرجع استاذ انتوا شطورين بالمات. بجيب مسطره وباخذ الميليو بين هودي الدو تانجون، باخذ نقطه هون ونقطه هون على شرط انه شو برسم اذا بدكم هو فعليا كيف برسمها. بعمل بيربونديكولار هون وبعمل بيربونديكولار هون. لما اعمل بيربونديكولار يعني هول خطين باراليل باخذ النص باخذ الميليو وهون باخذ الميليو وبعمل تروازيام باراليل بعيد. جو ريبيت يلا.
من بعد ما ارسم دو تانجنت باراليل بيجي على الطرف من هون برسم بيربونديكولار على اول تانجنت وبيربونديكولار على الثاني دو بيربونديكولار. هودي اثنين بيربونديكولار حيكونوا باراليل. فاذا استاذ هون شو بعمل؟ هون رح قيسها لازم هيدي الفالور من هون لهون تكون بتساوي كمان من هون لهون. انا قلت هودي الدو تانجنت باراليل، باخذ الميليو هون وهون رح اخذ الميليو. Et on trace la troisième parallèle. شفنا كيف؟ هيدا التروازيام باراليل البوان d'intersection بين التروازيام باراليل والكورب هيدي هي اسمها البوان d'équivalence. يعني à ce point on peut déterminer le volume à l'équivalence et on peut déterminer la valeur de pH à l'équivalence. شفنا استاذ كيف؟ هي ها ناخذ الميليو هون وبرسم اذا بدكم تروازيام باراليل. ليكو طلع معي صح. والله عليك يا استاذ. مسطره ايه. يلا. فإذا on a expliqué la méthode de tangente parallèle. Le point d'intersection entre la troisième tangente et la courbe, c'est le point d'équivalence. واضح؟ واضح. فإذا استاذ فيكم هلا ترسموا على الكورب اللي انتم رسمتوه. Vous pouvez appliquer la méthode de tangente parallèle. هيا استاذ هون عملنا كيف بنلاقي الفوليوم وهون كيف جبنا البي اتش كمان. هيدي البوان ديكيفالونس تحت هي بي اتش او. طيب هون بنرجع بنعيدهم هودي اخر شيء عندي دو ريمارك. يلا حيخلص الوقت. فاذا كنا بنرسم بنجرب الميثود دو تانجنت باراليل ولازم استاذ يطلع معكم البي اتش سات وشوفوا قد ايه بيطلع الفوليوم. يعطيك العافية استاذ. ويعطيكم العافيه لكم استاذ ونكفي بكره. يلا اورفوار كلكم ترسموا تانجنت باراليل. يعطيكم العافيه استاذ. شكرا.